يتشمتون؟ ليش من يوقعون الكل بيا يتوسلون؟ اريدكم تفهمون انه اني مالي اخ، كل واحد مني جرب انا تقدر راح اصلخ. تهديداتي يهددون، قول وفعل ما يفعلون، بالشارع ما يواجهون بس نتواجه يهربون. البعض فيهم مرض يتلبسون باسمي، الثاني هم خشوم اللي يشبع امشي. اذا طبقه طابقتين.